Найбудинов паҳлавоне ки аз он умедҳо хеле зиёд астанд. Чумата беҳтарин. وقتی که لجون 6 ساله بود و من در پیش خونه استادیوم چسکی نپرتی خونه همجا بیگه ها ساعت های 4-16 چوری بیگه تماشا میگرد اونجا و میرم میبردم خطیم من اونجا فوتبال تماشا میکردم چی میکردم میرم بعد یه روز گفت که اوتا بیا برای خدیم گام کس گوشتیم بود 6 ساله بچه ها بود بعد بود داد گودک سه گودک مایدک دیگر اخیزا بردم هر چه امروز با گوشتیم زد tam boruş savzagari. Bagana kotabiyo yagom zal bar ma marş mikno. Hemen baca zal burada ko keli mayda ira uli kabul miknem. Ba peşxona deya boğça bud. Sadik ak başlı sadik bin. Amca yak şaşma guşni klasik rumi maşka. Ba xayu giftanu sadika boğçara remondadan. Ba hamca sinfi yakimiş ovardı zali izal xdoyifda. وقتی که من رو فیروت کرد پدر لایق خود که پهلوان بود و با من صحبت کرد که من یک پسر بچه دارم که به نام لایق گفتم که او رو من بینم وقتی که بعد تالار ورزشی در آورد لایق و وقتی که در تالار ورزشی به مشق سر کردیم دیدیم که بسیار ذوق دارد بسیار همه اصولا میچسبه به هر کس گوشتین میگیره آزمایی میکنه که من میخوام که پهلوان خوب شه وقتی که سر بچه را به تالار ورزشی به خواهش خود بیارن از او ما مربی امید کلان داریم که در آینده پرچم برداری ملت میشوند از اون سالی که میشناسم لایق و خردسال بود با هم خیلی کلان بسیار گوشتینگیری فعال است بسیار گوشتینگیری که یک مقصد که یک اصول فقط استفاده نمیبرد وای از روش گوشتی نمیبیند حریف هم میآموزد و بسیار گوشتین خوب میگیرد همه کسا خطوشتیم فشور پوچوتون نگاکنی دایده ما هر روز با مربی هم ایزد خدایب در این زل مشق تمرین میکنیم اصولهای گوناگون را با من میآموزد استادم ایزد خدایب از دیگر مربی‌ها آن در کار دارد وقتی که خوب بودم استادم مرا سختگیری کرده جنگ میکردم من خیال میکردم که این مرا برای بدیش همه خیلی میکند اما که کلانتر شدم چمپیون شدم بعد فهمیدم که استادم با فایده خودم میگوید بعد یه روز پیشم ایزد خدایی رفتم اون علاقه ایزد خدایی مهارتی درک داشت برای که چند بار ما سالی گوشتیم بوده که میبرم گفت من میگیرم به شکلی قبولش میکنم گرفت اون قبولش کرد که مشق میکرد طول 7-8 سال که در اونجا مشق میکرد در مسابقه‌های جمهوریوی مسابقه‌های شهر برآمد کرد سزاوار جای مدال گشت و در مسابقه جمهوریوی که چمپیونات‌های ریسپوبلیکا میگذارد سزاوار جای اول گشت هر سحری من با مشق پاگویروزی آغاز می‌یابم من زیاده از 3-4 کیلومتر هر سحر می‌دوم بعد از آن با آفتابی بدن تنه گرم کردن آغاز میکنم گردن پایها و میانهایم را گرم میکنم بعد کشیدن رزین
زیاده است 4 سال میشود که بالای آمادگی تمرین‌های جسمانی رو در همین تالار ورزشی میگذرانیم. در اول خیلی سست‌تر بود و حاضر باشد خیلی خوب شده است. خیلی که می‌بینید در مسابقه‌های بین‌المللی جای‌های خوب رو سزاوار شد. لویق جان وقتی که در تالار ورزشی می‌گیرد من با او وقتی که یک وظیفه میتیم از تحت دل کار میکنم. وقتی که ماچ تمام میشود میگه من کانادا بنده 10 بار برام 20 بار میکنم. برای همین هر یک ورزشگر باید مهنت در تالار ورزشی از ضرب مشق آب چشم ریختی در اونجا آب چشم از خرسندی میریزی. تورنیک برای پرقوت کردن موشک‌ها لازم است. در وقت مسابقه‌ها برای قپیدن کیمانو این نمود تمرین برای پرقوت کردن سر شانه لازم است. ورزشگر باید این تمرین را اهمیت جدی است. اولین مسابقه است که در سندبرگ اصل سندبرگ است تالار ورزشی همونجا مسابقه رفتیم. ما یک بود رفتیم در همونجا گوشتینگ مسابقه بینی چی بود شهری بود در همونجا جای یکم شد در همونجا یکی بارا دو تا افتخارنامه دادن یکی برای پرتاب‌های زیبا دیگری برای جای یکم گرفتن. وقتی که مسابقه‌های جمهوریوی میشود بین نورسان میشود لویق همه وقت سزاوار جای اول میشد. بین جوانان ولی مسابقه جمهوریوی گرفتگی نیست لویق. بین جوانان نورسان ده فقط جای اول میشد در همه مسابقه‌ای که نه اینکه مسابقه جمهوریوی چمپیونات ریسپوبلیکا که در یک سال یک بار میشد سزاوار جای اول میگشت. مسابقه جمهوریوی دام خیلی جا میگرفت سزاوار جای مدال طلا میگشت. اولین مسابقه من بیرون از دولت این در دولت قزاقستان برگزار گردید. آن سال 2023 بود. من که در جمهوری تاجیکستان مسابقه جمهوریوی را جای اول را گرفتم و بعدا مرا به دولت قزاقستان سفربر کردند. در آنجا من در وزن 55 کیلو برآمد میکردم. من دیدم که لویق جان در همین راه ورزش به حد بردباری‌ها زیاد دارد. من فقط همین راه را قپیدم. گفتم که بچه‌م همین راه را قپیده فقط به پیش دیگر راهی عقب گشتن نیست. چون که در این سال نتیجه هایی که شما دادین کمی در کم ورزشگرایی که نتیجه شما دادگی هستند. حرکت کنید که پرسات شود. یک منوت وقت داریم. بعد از آن که ما از مسابقه برمیگردیم با مربیم مسابقه‌ای که ما ویدیو کردیم یا با تلفن یا از یک تلویزیون میگیریم آن را با استادم تماشا کرده خطاگیمان را گرفته آن خطاگی را اصلاح میکنیم. من فکر میکنم که جام اروپا کمتر مشکل‌تر است برای گرفتن مدال و از این سبب ما خوشبختانه گفته میتوانیم که در چنین مسابقه ورزشکاران ما نیز میتوانند خود را نشان دهند و با مثل لویق قبولینوف که سزاوار مدال طلایی مسابقه گشته است. در مسابقه جام کشادی اروپا من برآمد کردم در سال 2024. در آنجا خیلی حریفانی پرقوت داشتم. در فینال با حریف هم از دولت قرقیزستان بود که آن را مغلوب کرده جای اول را گرفتم.
вақте ки лоиқҷоно дар ин мусобиқа ба ман гуфтанд ки амира биё мо номнавис кунем гӯштин гира, ман гуфтам ин солаш намерасад ва ба ин қувваозмоӣ мондем. паҳлавонои хуба федератсия ҷамъ кард ва дар ин қувваозмоӣ дохт ки лоиқҷон инҳоро мағлуб карду ва дар ин ҷо рӯйхат гирифт. این دوشنبه شهر است، شهر دلارایی که بار اول میزبان قهرمانی جهان گشتنی جدای جوانان میگردد. اولین حریف من از دولت ترکمنستان بود. من برآمده زال رو دیدم که پوری مخلص است. این جفت نو چون بالا قید کردیم که پهلوانی نامدار ما را به میدان میآورد. گشتنی خوبی است. من باور دارم که چنین امکانها پای در پای اجرا می‌گردند. لایق قطب‌الدینوف در اولین لحظه‌ها آستین رقیب گرفت و حریف را دو شانه زمین زد. آفرین. رقابت بعدی من از دولت مکزیک بود. حریف من خیلی حریف پرقوت بود. در آن مسابقه فاورید حساب می‌شد. آن را با یک گذری غلبه را به دست آورد. اولین وزاره 7 ثانیه دیگر در بر است. حالا ببینید برای 7 ثانیه دیگر حرکت ادوارد وست و لایق باشد از ترتان گرم میشد و این پیروزی است برای پهلوان ما. لایق قطب‌الدینوف پیروزی دومی خویش را استقبال می‌گیرد. نو است از اون کشیدوی اول رو برای برآمدن برای نشان می‌دهد رمزالدین سعیدов. وقتی که سهار بر وقت خیستیم و به مسابقه طرف طلوع ورزشی قصر تیز رفتیم. مسابقه سهار شد از ساعت 9-10 بفکرم سهار شد تا بگه ما در همون زال بودم. اول گوشیم تا آخر گوشیم ما در همون طلوع شدم و با فرزند من نگاه کردم و هر وقتی مردم خلیصی میکردن من افتخار میکنم که منم که فرزند دارم. لایق قطب‌الدینوف پهلوان جوان تاجیکستانی وقتی که با فینال برآمدن با حالی که مبین پا میگویند چیماتا پتخواد زد برآمد و پلیچو میگویند سری که همین چند نمود اصولا قطعی کرد. وقتی که ما در این قوزمایی که چمپیونات جهان وقتی که برآمد میکنیم با ما شاگردان را میفهمونیم که با یک اصول کار نکن. وقتی که ما میبینیم که هم پهلوانی که با یک اصول کار میکنن با شاگرد خود میگویند که این یک اصول دارد، همین یک پلیچو دارد یا یک پتخواد دارد یا چی دارد که با همین نته. وقتی که ایو دیدن ژاپنی‌ها دیدن که لایق با همین فقط اصول راستا همه را میزند با این پهلوان خودشون گفتن با این قوزمایی در راستا نگی، فقط در زمین بگی. پرتر میگن در حالت پرتری. وقتی که لایق جان با این قوزمایی کرد خواست که این را رسو کنه پرتاف کند او سراز زمین در افتاد. در حال خود را در زمین افتاد. لایق جان با اصول اسکومی مغلوب کرد و یکم جا شد و لایق جان جای دوم جا گرفت. حریف واقعا هم پرقوت است. حریف مکتبی پرقوت دارد و باکی نیست. این شکست البته لایق قطب‌الدینوف را باز وادار میکند که بیشتر خوبتر آمادگی بیند برای مسابقات با نفوذ دیگر. من حس میکردم که قوای من به حریفانم خیلی کم است، چون که من در این مسابقه 16 ساله بودم، حریفانی من باشد 21 ساله بودم، از 22 ساله هم به من فشار می آوردم. درست که وقتی که در فینال بودند با ژاپنی هم مایور رفیقو هم ما تبریک کردن مرا، گفتن خیلی مبارک شد، خیلی لایق خورد است، عید شکسته نشید. ولی مثلا در بین همه ورزشکارا 16 ساله ان شاء الله آینده خوب داره. دل برداری میکردن که این به حد گشتنی خوب گرفت.
хая беаҳамияти кард ҳеҷ гам не иншоалло ояндаи худро ояндаш дар пеш аст. ҷопониё бисёр сатҳи баланди варзишӣ доранд ва гӯштингирӣ доранд. Онҳо мебинанд ки дар росто агар амал ягон кор нашид ҳатман ҳарифро ба партер ба замин ба гӯштини замин мақсад кори худро анҷом медиҳанд дар замин. Агар дар росто нашид дар замин анҷом медиҳанд ва Лоиқ Худбудинов ки чӣ хеле иштибоҳ кард ва ба партер ба замин афтид ва дар ҳолати ба пӯшт нигоҳ доштани ҳариф дучор шуд ва мағлуб шуд. Ва гӯштини зудо бисёр гӯштини чӣ хеле бигӯем ҳамин хел гӯштини нозук аст. Як хато як сония агар аз даст доди ягон мавқеи хубро мумкин аст ки ба бохт дучор шавӣ. муҳаммад абдурахмонов ҳам онҷа буд ки ба ман ёрдам мекард ва дигар мураббиён ҳам буд ёрдам мекарданд ва ҳаминро мо нафаҳмидем ки ё ҳамаш вақте ки навор мекунанд амиқаи планшет доранд меоянд ҳар як озмоӣ моро тамошо мекунанд вақте ки лоиқҷон ин озмоири финалиро бохт баъд ман шиштам фикр кардам ки чихе ҳами вақте ки дидам ки ҷопониё мураббиёи ҷопониё як ҷо шиштанд чихе тамошо мекарданд ман фаҳмидам ки ё ҳамин хел моро меомӯзад. вақте ки дар чемпионати ҷаҳон байни наврасон буд вақте ки синни соли худ Лоиқ дар ин давлати Белгия гӯштин гирифт дидем ки чӣ хел озмоӣ кард. вақте ки лоиқҷон сафар кард ба баргара ба чемпиони ҷаҳони наврасон ман лоиқҷон бовар доштам чунки дар ҷавони хеле баромади хуб кард иншоалло сазовори медали тилло мегардад не ки дар ҳамон ҷо гӯштингирои хуб зад ман бовар доштам ки қазоқ ҳаме занад. варзиш аст мо фикр мекардем ки ба финал ҳатман ғолиб мебиёяд каме иштибоҳ кард аз ин сабаб ӯ мағлуб шуд мо аз ин рӯ афтода нашудем мо ба ӯ тавсия додем ки варзиш аст як бохт дорад як пирӯзӣ дорад аз сабабе ки ӯ тавонист ӯ ба роҳи душворӣ ба финал рафт. кӯшиш мекунем ки ҳамчун сармураббӣ ва бо мураббиёне ки айни ҳол кор карда истоданд бо дар якҷоягӣ ҳамин камбудиҳое ки ба Лоиқ дучор мешавад дар финалҳо дар ҳамин ҷойҳое ки бояд мисол гӯштини хубу сазовори медали тилло шавад бо дар оянда кӯшиш мекунем ки ҳамин чизҳоро бартараф кунем ва тайёриҳоро бо хубтару нағзтар бинад ва чӣ омодагии физикиву чӣ психологӣ и раванди ҳамон корро ба даст гираду сазовори медали тилло шавад дар оянда. Не ки аз сабабе ки ӯ як очко меган як юбка меган як хол дошт вообще дигар бо Лоиқ рақобат накост кард фақат вақт гузаронду худро аз озмоӣ гурезонд ба ҳамин чӣ баъд бой дод Лоиқ таишам соз ки сазовори ҷои дуюм гашт. нақша дорам ки машқҳоро зиёд карда дар соли 2026 чемпиони ҷаҳон шавам. дар мусобиқаҳо ман ба ҳамроҳи Лоиқ меравам вақте ки ҳамчун мураббӣ аз қафои ӯ мебурам гап мезанам. Лоиқ як одати хуб дорад ки ӯ гӯш мекунад мара
гӯш мекунад. ҳар як ҳамаи паҳлавоно бох доранд, бурдам доранд, бох доранд. вақте ки лоиқҷон дар ҳамин мусобиқаҳо ба финал мебурад, бой метиҳад, хеле ғамгин мешавад. меоем бо ҳамроҳи ӯ ҳамин зидди ҳамун рақиби худ усулҳое ҳастае ки бо ӯ кор мекунем. ва ана ин сол мебинем ки лоиқҷон чӣ хел хуозмоӣ мекунад. мо маслиҳат медиҳем ки якум назорат мекунем ки хобашонро хуб кунанд, ғизои авқотҳои хуб, ғизои калориядор истифода баранд ва тамринҳоро ҷиддӣ аҳамият медиҳем. мо боварии комил дорем аз лоиқ ки дар мусобиқаҳо натиҷаҳои хуб нишон медиҳад. дар мусобиқаҳои аз пеш оли мусобиқаҳо бисёр ҳастанд, мусобиқаҳои ҷаҳон, байналмилалӣ, осиё, натиҷаҳои хуб ба даст меоранд. қадари варзишгар будан як обрӯи калон аст. дар кадом куҷое ки меравӣ аввал мепурсанд ки паҳлвон чӣ хел аст, паҳлвон фақат аввал саломатӣ чӣ мепурсанд, баъд ифтихор мекунад, гӯштинош гап мезанад. ин вақте ки мухлиси гӯштин бошам, давра бошем, то охират гап дар бораи ҳам гӯштини паҳлавоно меравад. як ифтихори баланд мекунем, хеле номи фарзандам куҷое ки барам раҳмат мешунавам, мегӯям ки қанч занад, офарин, фақат тарбияш кунад. бевосита ман ҳамчун мураббӣ ман тӯли 3 сол шуд ки мо дар якҷоягӣ кор мекунем, чӣ дар машқҳои дастаҷона, чӣ дар ҷумҳурӣ, дар варзишгоҳҳои худмон. ва метавонам ҳамчун мутахассис бигӯям ки дар оянда мо боварӣ комил дорем ки дар вазни 60 килограмм Лоиқ Қутбуддинов яке аз варзишгарони беҳтарини ҳамин сайёра бошад. умеди калон дорем аз Лоиқ Қутбуддинов. ман фикр мекунам ки мақсади ягонаи ӯ гирифтани медали тиллои чемпионати ҷаҳони калонсолон мебошад ва иштирок дар бозиҳои олимпии 2028 ки дар давлати амрико баргузор мегардад. ман фикр мекунам ки мақсади ягонаи ӯ иштирок дар бозиҳои олимпӣ ва медали ин бозиҳоро мехоҳад ки ба даст биёрад. барои ин хеле саю кӯшишу зиёд карда истодааст, тамринҳоро хуб иҷро карда истодааст. мо фақат ба ӯ комёбиу барон хоҳем. агар сарбозе ки орзуи генерал шида надошта бошад, бигзор хизмат накунад. ё ки варзишгаре ки орзуи дар олимпиада иштирок карда надошта бошад, варзишгар нест. орзуи ҳар як падару модар мехоҳад ки мисол иштирокчии бозии олимпӣ бошад. инро ман ҳам мехоҳам. ман ҳам тамоми варзишгарое ки ай падарашро пурс, ҳамира мехоҳам ки мисол фарзандаш ҳамихел дар бозии олимпӣ, дар чемпионати ҷаҳон, гранд-слам иштирок кунад. аз ҷудокорони ҷаҳон ба ман хеле рақобатҳои шоҳи оно маъқул аст, чунки ман ҳам мисли шоҳи оно дар рақобатҳоям услуби учматаро истифода мебарам. аз ҳамин сабаб ба ман рақобатҳояш хеле писанд аст. як замон ёдорам ки дар олимпиадаи ки дар Токио баргузор гардид, шоҳи оно дар онҷо дар финал бо Шоташвили гурҷӣ баромад кард. ман дар он рақобатро бо ҳамроҳии падарам тамошо кардам. خوب باید دارم اون رقابت را. Sasai Sunakomiyashi and Shavkat Tuishvili goes over. Wow, what a technique under pressure. Unbelievable. Japan, oh no, Shohei retains his title. و امید دارم که من هم مثل شاه آنو در المپیادا
медали тиллиро ба даст меорам.